هموطنای عزیز، درود خداوند بر خانه شما بود. امیدوارم همه خوب، صحت، سلامت و سربلند هم باشه. ما امروز کمتر درباره قانون وطن دوستی میخواهیم فکر نظر خودمون گپ زنیم و میخواهیم یک چند سوال ها داشته باشیم و قانون قبول کنها که قانون وطن دوستی چی هست، چه خیلی هست، چه خیلی باید وطن دوست داری. در این مسئله کمتر فکر نظر خودمون میگیم و سوال میتیم، انشاءالله با امید که جوابی سوالمون میگیریم. قانون وطن دوستی یعنی پیروان روس‌ها امروز در روسیه هم عیناً همین قانون پیشنهاد کرده ایستادن و اینو در از روس‌ها گرفتن در تاجیکستان هم بگیم پیشنهاد کردن. باید قانون وطن دوستی باشه، یعنی پاتریوتیسم. قانون وطن دوستی هست این یا قانون اولاد دوستی، یعنی که ما باید یک اولاد دوست بداریم یا که وطن و چه خیلی میشود و این قانون چه خیلی معین کرده میشود انسان وطن دوست میداره یا که وطن خیانت میکنه یا که دوست نمیداره. دوست داشتن وطن این مجبوری شده است و چند انسان شما با این قانون سود میکنین و کدام استاتیا در داخل میشه با این قانون و کدام پونکت داره. اگر که یک انسان وطن دوست نداره چند سال سراغ میگیره. و او را چه شما معین میکنین که آدم وطن دوست میداره یا اینکه دوست نمیداره. خیلی چیز معین کرده میشه. همین چیزا را میخواستیم بفهمیم. سوال به حکومتی ها و به قانون قبول کنها، کاری که دلیر امام علی انجام داد کمبودی را نشان داد، گفت این کمبودی هست، این اینجا کمبودی هست، این اینجا این خیانت کرده است، این رئیس خیانت کرده است در وطن. دلیر امام علی چرا سود شد وطن دوست دار با نام قانون وطن دوستی شما صف بدت میکردگی انسان با گفت شما مایلی ما صف بدت نکنیم. شما میگین که مایلی وطن دوست نمیدن، مایلی بیا همین گپی شما، مو روزی گپی شما ده مایلی. اما دلیر امام علی چی قانون ویران کرد که سود شد؟ حرکت های دلیر امام علی ای وطن دوستی بود یا که وطن فروشی بود؟ در حالتی یک رئیس غصب کردن زمین، خانه یک انسان چپا کردن، زمین یک انسان با یک انسان فروخته پول کار کردن و او را دلیر امام علی برابر برای شما نشان داد که این آدم خیانت کرده است. نگفته است یکم بار امام علی استعفا، رستم استعفا یا که دیگر کس استعفا. چیکار کرده با دلیر امام علی؟ حد و حرکت های دلیر امام علی ای وطن دوستی بود یا وطن فروشی؟ چخیل اپریدیت کنیم امیره، چخیل فهمیم و ای چی قانون است قانون وطن دوستی. چخیل شما مردم مجبور میکنه که یک چیز دوست بدارن. شما گویین که قانون امام علی دوستی بگه، کدام که امام علی دوست نمیداره و دیگر چیز است. نیست در دنیا انسانی که وطنش دوست نداره، نیست انسانی که وطنش دوست نداره. همه دوست میداره وطنش.
حتی که خر است وطنش همون خاندان بگیم که دوست می‌داره، عاقلش دوست می‌داره. برای چی؟ گاو است، وطن و عاقل خودش دوست می‌داره، یعنی جایی که زندگی می‌کنه دوست می‌داره. ببین سحر پودا ده های میکنی، 10 مرده میبره میچرونش، یعنی پودوان میبره میچرونه و بگیم بعد از یک مولت معین بگه او گو بگیم که برگشته با همون جاش میوید. برای چی میوید؟ برای که اوجا را دوست میداره، یعنی اوجا خانه او است و میوید شاخش پیش بند در راست میکنه میسته تا که از شاخش ببندی بود. حتی که میبندیش شاوده میبندیش یک سراونو دوست میداره، جایی را میدونه که میبندنش یکی دوست میداره و از اون جمله همه انسان وطنش دوست میداره. کاری که ما کرده ایستاده ایم این وطن فروشی نیست، از وطن دوستی من کرده ایستاده میکنم. اگر که ما وطن فروش میبودیم اصلا این کارا نمیکردیم و بشه پروا نداشتیم چی میشه و چی نمیشه و وطن. برای که ما وطن فروشیم که مثال چی با ما چیزی را که میفروشم در اونجا ما کار داشته باشم، چی با دیگر ما چی کار دارم؟ مثال ما ماشین ما فروشم، اگر ما ماشین بعد از فروختن چی کار دارم اونجا؟ ما هیچ کار ندارم. برای چی؟ برای که فروختمش برفت، تمام، توکلش به خدا شد. اینو نمین زیر کلمه وطن، زیر کلمه ملت تنها نظر دارن یک اولاد یک عائله را، یعنی با این بهانه و با این کلمه و با این سخن چیکار میکنن؟ بازم هزارتاهای شما را زندان میبرن. ها چی تو وطن را دوست نداشتی؟ یک کلمه ممالی را گپ زد ترا میبرن زندان میکنن. تو چی وطن را دوست نمیداری؟ تو کو وطن را هیچی نگو، یکی ممالی را بگو، پاپرویت رستم را بگو، ببرو بگو یک کلمه بگو ما وطن ما دوست میدارم. دلیر امام علی میلیون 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 نواراش دا تکرار میکرد وطن دیگر است، وطن ما دوست میدارم و میدانست اونمو انسان این پدنالاتو زندان میکنن، بردن زدن یکی او بازم ایستاد گفت که نه ما وطن ما دوست میدارم. من باوری دارم هزارها تکلیف ها شید با او که ببرو نمیشوه، زندان میکننی کسافتات را، میکشنی کسافتات را. نه گفت من وطن ما دوست میدارم، ما هیچ جا نمیرم، میستم در وطن. اینو و دوست داشتنی وطن در یک چی میبینن؟ رقص، لسیدن. این وطن دوست داری است برای او. انسان فرزندش دوست میداره او فرزندش جنگ میکنه، نه که این کار میگه این کار گنده است، این کار بزیب است، این کار خوب نیست. برای چی؟ برای از دوست داشتن جنگ میکنه فرزندش. وقتی که ما کمبودی را گپ میزنیم از دوست داشتن وطن گپ میزنیم، نه اینکه از خواهین بدن و خیانت کردن یا که نارامی کردن در وطن. کدام دلبیاب در وطن نارامی میکنه که در اونجا زندگی میکنه و خش تبار پدر مادر فرزندای او در اونجا زندگی میکنه، او نارامی میکنه. و اگر ما فرزندام ما خش تبار و چه ما ماشه میبروردم یا جدا ما میگفتم که او ما این خیانت میکنم در وطن، شما بگین ما میگفتم که خیلی ها توری میگن، برای که در وطن یگان تایما زندگی نمیکنه. تمام اهل اولاد، کودک، فرزند، زن، بگیم که همش در وطن، اوچم، اوتم، مردا، قبرستان و زنده در وطن قرار داره. ما بخیزم در وطن نارامی کنم. این با کدام عقل دیوانه راست میگیره این چیز؟
با کدام عقل دیوانه راست میگیره که در او وطن اوچای ما زندگی دوره و ما او وطن ناآرام کنم تا که اوچای ما ناآرام زندگی کنم. کدام دیوانه ای کار میکنه؟ سوال هیچ که نمیکنه، هیچ که. و اینا برای ما را وطن دوستی یاد میتن. رستم امامعلی ما را وطن دوستی را یاد میته و با قانون میبره که تو وطن باید دوست بداری. اگر دوست ندارم چی؟ تو دوست میداری وطن؟ بیاین سر میکنیم حقیقتشون. اگر شما دوست میداشتین وطن در خیتایی ها میدادین زمین ها را؟ اگر شما دوست میداشتین وطن رهای وطن برای مردم پولاکی میکردین که تا که شما ای وطن پول کار کنین فقط میلیاردر شین. اگر شما دوست میداشتین این وطن شما 30 سال سویت این وطن قوای برق این وطن بفروختین با دیگر کشورها میلیارد کار کنین. این وطن این ملت گفت که همو گپو در عذاب زندگی کنه. میکردین همی کارا؟ کنی دوست داشتن شما وطن یک دلیل بیاره که شما وطن دوست میدارین. یک دلیل بیاره، یک دونه فکت بیارین که شما نمی وطن دوست میدارین. شما وطن برای خودتان چراگاه کردگین. شما گوو این وطن تنها چراگاه شما است که شما میچرین. خلاص چقدر دخترها را تجاوز کرده. شما دوست میدارین وطن؟ چیشه دوست میدارین؟ چی خیلی دوست میدارین و چی خیلی اثبات میکنین دوست داشتن تون ای وطن که شما ای وطن دوست میدارین. درون زندان بدگی آدمو اینا فرزندای وطن نیستن؟ میگه وطن و ملت. خلاص ملت است وطن است. اینا وطن نیستن؟ زنا را بردن سود کردن از پشت فرزنداشون که فرزنداشون وطن دوست بود و گپ زد. زنا را بردن زندان کردن مادر. همین از وطن دوستی شما؟ همین وطن دوستی است. 3 میلیون فرزندی زمین غلام کردن در کوچه ها، در روسیه کوچرو کردن، در کیم کجا دستی که مودا کشتن. شما وطن دوست هستید؟ کدامیت هم وطن دوست میداره؟ بیارم وطن دوست ما قطعی صحبت کنم که کی هستم وطن دوستی که این قدر وطن دوست میداره؟ چند سم پول میگیره برای دوست داشتنش؟ بیا یک ماه پول زندگی شاید دستش بگی کوارتیر دا برای زندگی کنم و ببینم که وطن چه خیلی دوست میداره. پولش نتین ببروید در مردی کار بزرگ کار کنه رنگ دیگر فرزندای نمی سرزمین و زندگیش بره بیاره کارتوشکا قطعی پیاز پیدا کنه بیاید بخره خودش با همین زندگیش. لبای دپوتاتت لبای تون انگسکی بیا و بعد بگو که وطنت چه خیلی دوست میداری. یعنی چیشه دوست میداری وطن؟ چیشه؟ چه خیلی تی وطن دوست میداری؟ بیا کدامیت دوست میداری این وطن؟ شما دوست میداری؟ تو دوست میداری؟ خندو تبزه با دوست داری؟ نه شما پولی وطن دوست میدارین. شما کیف کردن در این وطن دوست میدارین. شما عادی کردن در این وطن دوست میدارین. شما قصر ساختن برای خودتون پولی ملت در این وطن این را دوست میدارین. یگان تد وطن دوست نمیدارین و در قصه وطن هم نیستین یگان تد. بیا هزارها قشلاقی که من نشانت بدم کپروگ ندارن، راه ندارن، مکتب ندارن، زندگی ندارن. اگر شما دوست می‌داشتین این وطن بر وقت جا آباد چیده بود. وطن در کوچه‌اش رشقه میکورین. این سبزگی را بین، این آبادی را بین. وطن با سبزگی دوست می‌دارین، با کبوتی، با گلشنوندن. این مردم گوسفند کبوتی میخورن، علف میخورن. نخرین در کار علف شما در کوچه. کی در کار از کبوتی زوری شما در کوچه در حالت مردم گیش نباشه؟ شما وطن دوست می‌دارین؟
چند راه تعمیر کردین در وطن اگر وطن دوست بداره؟ چند راه تعمیر کردین؟ دوست می‌دارین وطن؟ بیاین وطن دوستی گپ میزنیم. کنی شما صف پدد میکنین خودتون در دوست داشتنی این وطن یا که صف پدد نمیکنین؟ وقتی انسان فرزند چه دوست می‌داره خودش نمیخره، فرزند چه میخرونه تا که فرزند گشنه نباشه. اگر که شما وطن دوست بدارین پس خودتون در قصر نمیسازین، وطن میسازین تا که وطن آباد باشه. قصر نمیسازی در خود. کنی وطن دوستی شما وطن عائلوی دوست می‌دارین که باید در پارلمان آزاده باشه، در پارلمان رستم باشه، در پارلمان سامان باشه، در پارلمان عزیزما باشه. شما خیلی دوست می‌دارین وطن؟ برای که همتون در پارلمانی نه وطن دوست می‌دارین و سری مردم قانون قبول میکنین که کدام وطن دوست نمی‌داره و باید زندان شود. خیلی و باید در جستجو قرار بگیره. تو وطن دوست نمی‌داری تو خوین کی بگه که ترا یک کس بره در اوکراین بجنگه و وطن دوست نمی‌داره؟ قهرمانانه آوردن گروش کردن در تاجیکستان در حالتی که از طرف روسیه جنگید کو. پس فرق بین این و بین اون چی است که ایش از طرف اوکراین بجنگه خائن میشه و از طرف روسیه میجنگیده که قهرمان میشه و میارن در روسیه در تاجیکستان قهرمانانه گروش میکنه. چرا قانونای شما یک طرفه استفاده میکنه؟ چرا قانونای شما یک طرفه استفاده میکنه؟ چی با آدمی که در روسیه جنگید و خائن نشید او وطن فروش نشید چی با؟ برای که در سایه ترمق روسیه زندگی دارین هم خلاص وطن دوستو وطن دوست میدارین. بین در وطن دوستی صحبت میکنیم. وطن چه دوست میدارین و چه شما وطن دوست میدارین؟ چه خیل دوست میدارین شما وطن؟ کجاش دوست میدارین؟ پایتخت تمام دیگر جاش وطن نیست اون طرفاش؟ شما وطن دوست میداشتین زمین ها را در خیتایی ها میدادین. وطن دوستو شما زمین ها را در خیتایی ها میدادین وطن اگر دوست میداشتین. کنی دوست داشتنی شما چه خیلی دوست داشتین این وطن؟ کنی رهایی وطن کجا شد رهاش؟ کنی دوست داری؟ چی با میلیارد دلار این وطن نبیره امام علی در دبی میروه خانه میخره و ماشین میخره و میروه کار فر میکنه آدیخ میکنه وطن دوستایتتون گپ نمیزنین که این پولی وطن است. پولی وطن برده ایستاد از فرزند امام علی نبیره امام علی پولی وطن دزدیدی تو. کنی وطن دوستی تو؟ کنی قانون کنی اینو داخل میشوند انسانی که میلیارد دلاری تاجیکستان گرفته در دبی خانه میخره، انسانایی که میلیارد دلار ملت برده در امریکا خانه میخره، در اروپا خانه میخره، قصرها میخرن، ماشینای قیمت میخرن. اینا زیر قانون جواب میتن یا که نمیتن؟ سوال به قانون قبول کنه. دپوتاتی که فرزندات در خارج از پول دزدی ملت خونده ایستادن اویلیک تا حساب میکنیم فلان پول تو اویلیک داری رسخودت فلان پول از زندگیت و این رسخودی بچت از کجا آمده ایستاده است جواب دادن ده تو همچه خوینی وطن در پیش همین قانون قبول کردگی جواب میتی یا که قانون تو ده دخالت نمیکنه با و شما کی را فان کرده ایستادین؟ کی را شما خطران کرده ایستادین؟ کی را میخواهین مغزی سرش تجاوز کنین با؟ کدام دوست داشتنی وطن؟ کدام وطن؟ اگر شما این وطن دوست می داشتین بالینسای وطن ببینین احوالشه
احوال بالینسا را ببینین باز پلاتنی بالینسا دارین شما. شما دوست می داشتین این وطنه؟ کنی کردگیتون فقط در پیش آلوچه صورت گرفتن، در پیش پامیدور صورت گرفتن، در پیش کارتوشکا صورت گرفتن. همین وطن دوستی همی هست. همین تری وطن دوست بداری باید. مکتب را احوال شب ببین، گودکا را احوال شب ببین، این وطن دوستی است. احوال قشلوقا را ببین، وطن دوستی است. همی است وطن دوستی. شما هم خیلی دوست می‌دارین این وطن و چه خیلی قانون قبول کردنی شما باید ما چه خیلی دوست بداریم اون وطن، چه خیلی رنگ شما دوست بداریم. در پیش کارتوشکا سلفی کنیم، وطن دوستی است. پامیدور قطی، بودرین قطی، انار قطی سلفی کنیم، با خیلی پولزا بستیم، خیلی رنگ عروسکا وری خیلی کنیم بستیم، انار قپیده خیلی کده بستیم، با کاکبوت همو گپ زدیم در دوستمون انار خوب، بسیار خوب، شیرین هم خیلی سلفی کده هم بگیرن، باید بنویسان داتا اساس گذارش. همه وطن دوستیتون، وطن دوستی شما همی را میبینید. این چی وطن دوستی است که 1,500 سومون اویلیک میگیره آدم ها؟ همین وطن دوستی است. زندگی چند سم است در اوجا. اگر همین وطن دوستا را فرزنداشون اگر در خارج نمیبدن، همین خوینای وطن میگن که شما در خارج نمیبدن، اونا او ایگشنگی را در اوجا میمردن، برای که نفس شما سر نشیده ایستاده است. گردنبندی دختری آزاده از وطن دوستی خریدنی را، بریلیانت های گردن آزاده را از وطن دوستی را خریدین شما. بریلیانت های گردن کلین امام علی و دپوتات و غیر زناشون از وطن دوستی را شما را خریدین. سخت وطن دوست می‌داری نه؟ باید بریلیانت خطی باشه. قصر دچار شما ای وطن دوستی را ساختین برای خطونه. این وطن دوستی است برای که شما کیف کردین در اونجا استراحت. همین است وطن دوستی. یک گردنبند دختری آزاده ده میشود که یک قشلاق پول نیروز او سویت گاز چند ساله تامین کنی. این ای وطن دوستی است. ای وطن دوستی را میوین در خارج خودتون شاپینگ میکنین، لباس میخرین. این ای وطن دوستی است. گنده شما وطن دوست میدارین. کاستومی تنای دخترت، لباسی تنای دخترت، لباسی تنای فرزندت چند سمستایمس داره وقتی میپوشه، نرخش چند است. یا ای وطن دوستی خریده شیدمش برای که وطنش مو سخت دوست میداره. هم خلاص پول راست خود کردستین خطونده وطن دوست میدارین و مردم قانون قبول کردستین تو وطن دوست بدار. توفلی رستم امام علی 7,500 دلار ستایمز داره، وطن تو دوست بدار. ما وطن دوست بدارم. گردنبندی دختری آزاده از $1,000,000 بالا ستایمزش بریلیانتاش، وطن ما دوست بدارم. هم خلاص باید ما وطن دوست بدارم. سخت وطن دوست بدارم باید. کارتش قطعی رستم امام علی آزاده، امام علی رحمان، دپوتاتا و غیره، وطن ما دوست بدارم. چه خیلی دوست بدارم وطن ما. وقتی ما دوست داشتم او وطن ما خاموش ایستاده نمیتونم در این چیز، برای که ما وطن دوست داشته ایستادم. ما از دوست داری من خاموش نایستادم. اگر ما دوست نمیداشتم ما در پاخریم بود که چیزی میدزده میگیره. ما وطن دوست بداریم. فرزندای دپوتات در خارج خانه خریدگیان، بیزنس ها کشیدگیان، با پولی وطن دزدیده و ما وطن دوست بدارم. خیلی امام علی رحمان نامی از شاروخ بود، کدامش بود خیزون دای جوش او یک تماشین را 3 تا خونه چند تا ماشین بود در خارج پول. چند سال کار کردی؟ میگه 2.5 سال شید کار کردم. وطن ما دوست بدارم. چه خیلی در 2.5 سال چی با زندان نشیدو، چی با دلیر امام علی پول دیده بود، ماشین داشت، خارج دا پول برآورده بود، یا که 3 تا خونه داشت، چی داشت؟ برای چی بردنش زندان کردن او را؟
چی به ای باری دلیر امامالی نه تماجنی دیگر تون نشید با در دیگر جازی کار کردسته با در دیگر وظیفه کار کردسته برای چی؟ برای که وطن دوست هیا پولای وطن ادز دید هم خلاص سخت دوست میداره وطن سه تا ماشین سه تا خانه در خارجه بگیم که سه تا ماشین قیمت استویمش 30-40 هزار دلار میستادگی در خارجه با چند قدر دیگه پول برآوردگی در شات شده بانکش او وطن دوست او جوان است نباشه سود میشوه نباشه کنج پنجره میرفتی نباشه جوانی ده دلیر امامالی پیر بود پیر از دلیر امامالی بردین سودش کرده فرزنداش مون دین دو بچه‌ای که در کلوب کشتنش زدن پیر بدو جوان نبود کدام وطن دوست داریش معرف میزنه کدام قانون ما پچینت سکنه ای چی قانون است که باید وطن دوست داری باید قانون قبول کرده شود مرحمت قبول کنین کدام وطن دوست میداره با مطابق اونم قانون وطن دوستی باید دزدیو را گپ زنین بگین ما وطن دوست میدارم و دزدوی وطن باید ما گپ زنم یعنی شما خوینی وطن میرین زندان میشین یا که انمی قانون وطن دوستی شما را حمایه میکنه بشینین کدا میتونه پیش اومد بگو ما وطن دوست میدارم با مطابق اینمی قانون از دوست داشتن وطن گفته ایستادم پولی وطن اینای دزدیده است 30 سالشی شخمت بازی دارین در سری مردم ای رئیس های جبگی جمون ای رئیس بگی جمون ایشا داری جمون ایشا 30 سالشی چما شخمت بازی دارین 30 سال فهم میکنین جوان آینده ملت چند تا جوان پیر شید این یتش ما چند جوان پیر شید حالی هم با هم اومدی که جوان آینده ملت ریش سفید شید سر سفید شید قاش سفید شید تو پشم کون سفید شید همون وقتی که شما میگفتین که جوان آینده ملتن کنی آینده ما کجا شید کجا شدی آینده ما با کی وعده ها را دادستین باز حاضرم جوان آینده ملتن کدام جوان آینده ملت است کدام سال جوانا اعلان کرده شد فقط رستم امامعلی سامان و نبیره امامعلی سه کس گنرال میشون وظیفه میگیرن به نام جوانا سال جوانا هست رقص کنین دیگرید برقصین دیگرید سال شما بود که شما برقصین پکه یو وظیفه دا جابجا شون همین هست همون جوانای انده ملت کلمه قطعی اینا ما پیر شدم پیر شدم نمو کلمه دا باور داشتم جوانای آینده ملتن ما جوانیم ما آینده این ملتیم نیکی من فهمیدم که ما جوانا آینده شما هستیم ملت نه آینده شما ما کار میکنیم ما میکشیم میاریم ما هم غلامی میکنیم شما میدزدین ما را شما ما را زندان میکنین ما یعنی استوچنیک دخود شما بدگیره فهمیدیم که ما جوانا استوچنیک دخود شما هستیم خلاص یگان در ملت در یگان جو یگان آینده یگان چی نداریم ما آینده بایگری شما هستیم فردا فرزند آزاده وظیفه میگیره دختر آزاده وظیفه میگیره دامادت وظیفه میگیره همه دامادت گرفت نبیرات میگیره همش میگیره همش اینا دا پلاژ ناست سخن قطعی وظیفه میتی اینا را این جوانایی که در خارج مردی کاری کده گشته ایستادن یا حق ندارن در وطنشون یگان بسازن یگان وطن سازی کنن قانون وطن دوستی جوانای آینده ملت هم خلاص اون که ایسینی میگم که بعضی وقتا ما میشینم میگم چی با شیطانی دنیا را ترک کرد رفت گفته فکر میکنم بعد شیطان گفت که احمد شیطان تو رو هستن در روی دنیا دیگه من چیکار میکنم در اینجا ایستادم میگم که شاگرد استاد میگذره شاگرد شیطانو که شیطان گذاشتن رفتن دروغ کردن و مردم ساده است انا جوانو ای سال جوانو بازم جوان مردی کار زیاد شد بازم کشته زیاد شد
бозам ғилом зиёд шид. Кадомитон чӣ гирифтен соли ҷавонда? Инами соли ҷавон буд шид, сар шид, буд шид. Кадомитон чӣ гирифтен? Соли деҳқон шид. Деҳқон чӣ кор кардӣ? Ҳич. Чит иваз шид. Эмомалӣ Раҳмон ҳамун сола ба номи имсол соли ҷавоно. Кадоми чӣ шиден? Биброен, як одам биброен дар соли ҷавоно чӣ шиден шумо? Ҳичи нашиден. Ҳами чӣ хеле ки биден, ҳами ҳолтон бад омадестен ва ҳолтон бад мерен. Имсол соли деҳқон. Кани деҳқон. Чӣ шиди деҳқон? Скваш кандан додан, заминта туғри кардан, пору додан, дору додан, чӣ доданад? Ҳичи надодан. Ном ба номи просто инамид ки шумо медонед. Вот лахатрон дар киҷо аст. Ана ки шумо қазоват кинед ки мо ватана дӯст медорем ва месӯзем барои ватан ки бояд мо бисозем ай дигарро қафо намонем, ё ин ки не диздо ватандӯст ҳастана, бо ба сари мора бо барои ватандӯстӣ қонун мебироранд. Ки қонун барои ватандӯстӣ бояд шавад. Унам як кайфулло аст ки аст доим нами гуфте тангем вора да ҳамаи ҷо ҳамро медозанд. Кудро гапза ӯ бо раиси ҳизби чӣ бидаз як тала як далбаёб аст ку унамо хича умни мегира. Як калима қатъи ҳамаи ҷо да фақат мебура як калимаро гап мезад. Чанд сум медизда? Фарзандош дар киҷо аст. барои зиндагӣ шикора карда истодааст. Кира зиндагиша хуб кард дар депутатиш? Кадомира? Кира чӣ кор кард? Айда блогер хуб аст ки дар ба дари мардум ҳамура сёмка карда ёрдам дода гашта истодааст. Ай мардум пул ҷамъ карда. Чӣ кор кардан нами депутатҳо? Кадомит депутатто намешносен? Чанд депутат аст дар Тоҷикистон? Кадомит мешносен ки ҳаст депутати шумо? Ки ҳаст? Кадомит медонен? Шумо намедонен, барое ки шумо ӯро интихоб намекунед. Эмомалӣ таъин мекуна ӯро. Ту бест мега дариҷа. Дар кукла бозор. Ранги бозор магазини кукла шидагӣ аст. Ҷавонои андаи миллат раис фалонира иҷамон, ира уҷамон, ира ишаи ҷамон, ишаи ҷамон, ишаи айкор озод ки 30 сол шид инами бозӣ. 30 сол мешава инами бозӣ аст. Фалони раис ау ҷамон, фалони раис ай ҷамон. Инаи шабиги дар и ҷамон, и депутат ай озод ки дар ҷамон, ай вазорати бигем чӣ биги дар кумитаи телевизион бимон, ай телевизион биги дар илм бимон, ай илм биги дар фарҳанг бимон, ай фарҳанг биги дар дигар ҷош бимон, ай кишоварзиш биги дар иҷа бимон, ай маълимиш биги дар кишоварзиш. Чӣ кор карда истоден шумо 30 сол шид? ҳамин аст тағйироти кадрии шумо. Куҷош тағйир ёфт? Тағйир куҷо ёфт? Унав ҷартифай чизи илм гирифтен дар кумитаи телевизион мондед. Куҷо тағйир шид? Чӣ тағйир ёфт? Кани кадри тағйири. Кани тағйироти аст. Одамо полни мегири мепартои дар ҷош дигар каса мемонӣ. Инаира меган тағйирот аст. Шахмате ки дар болои дастка аст, доска. Аз и хонача мегири, дар и хонача мемонӣ, аз и хонача мегири, дар и хонача мемонӣ. Ҳеч иваз намешава. Ҳамои аз санг аст, просто хоначаша иваз кардӣ. халос. Инами аст ватандӯстӣ ва ватансозии шумо. Инами хеле ватан сохта омада истодан ватандӯст дошта. Так что дӯстои азиз, ино ҳамаш як ахмақиянд, як дебилизм аст, як ахмақизм аст ки мову шуморо ба инами чизо фанд мекунанд, дар гӯши мову шумо мепаранд. Гӯё ки ячи шида истодааст дар ин ватан. Гӯё ки ячи шида истодааст. Марҳамат қабул кунед. Ман овоз метам дар қонуни ватандӯстӣ, ватана бояд дӯст дошт, қабул кунед. Кадоме ки хиёнат дар ин ватан мекуна, моли ватана медизда, пули ватана медизда. Ман ба худо ку, ман ростша мегӯм. Ман президент шам. Як сими давлат, як сомонӣ, як зиёд не, як сомонӣ диздиданда растрел мемонам. Попробуйте ка бидист.
فرق نداره او کی است. دودرم است، اکم است، امکیم است، تقویم است، فرق نداره. یک سومون ده رسترل میمونم. پول دولت دزدیدن ده. کدامی میدزده، کدامی میدزده. پاپروید که بدست برای یک سومون رسترله. با خدا قسم. یک سومون ده. ولی میگن یک سومون چی است؟ یک سومون ده. و او آدم بدونه که برای یک سومون دزدیدنش کپش دود میکنه. که ببینیم کی میدزده، کی خارج پول میبره. در حالت ما ببینیم. در نو حالت ما میبینیم. که میبینیم که آدم قصر رای کجا میسوزه، اویل کش چانس ماست. از کجا پول میسوزه. در وقتی SSSR بابای ما رئیس بود. همه خونگیمون کار میکردن. همه. نو وابسته از رئیسی فرزندش تراکتوریست بود. بچه رئیس در کلخوز تراکتوریسته. او کماندای تراکتورها در پچینیت میکرد. همه کار میکرد. و همه اویلیگ میگیرید. پیلوس اگرود میکردیم. اما اگرودمون یک وجب زمین خالی نبود. کارتوشکا، پیاز، زلن، بودرینگ همه چی را کو میشنوندیم. بانکا میکردن اما پر بود. единственный همین شکر، قنفید هم تر چیزا میخریدیم. دیگه نه خیلی پامیدور، بودرینگ، کارتوشکا همه چیز اما اگرود میشید. رئیس از اگرود کار میکرد میخورد. پولا زیادی میموند. همه کار میکرد. افیسیال نه چون داشتن که پول فلانیش نه پول گرفته استوده است. اینایش 80 سوم میگیره، اینایش 50 سوم میگیره، اینایش 100 سوم میگیره. همش داره. و راسخودی خونه شون هم اگر نگاه کنی و زیادی میموند. میترسیدن همون پول ده یگان چی بخره. میترسیدن. برای چی باید میگفتن که کش و کش داره. نکنه. کش و کش داره. بچه رئیس در پشت موزه رزینی تراکتور های میکرد. بچه دیگریش پخته دا اوچی بود. او میداد. نمیگفت وی بچه رئیس پخته دا او میتر. اوچی بود. اوچی. او میداد پخته. دودر رئیس شفیور بود. کم از های میکرد. خیلی زیل های میکرد. نه این دودر رئیس چی زیل های کده گشتیسته. کنی نمیتی یگان وظیفه را. ینگای رئیس زنی بابای دیگری در کلخوز پختچینو دا پخت دیخونو دا کلخوزچیو تراکتوریستو دا اوقات میکرد نون میبست. قطعی یک چند زنکای دیگر قطعی اینو فقط نون میپختن اوقات میکردن بگیم با کلخوزچیو. روز دیدروز بیچاره مامام یه جوشه سوزونده میگیریم. کار میکرد. در کجا میبینین که شما همیجا نخود رئیس برای فرزندش تراکتور کنه، دودرش در یک افتباز زیل های کنه، بچهش با او بته، دیگریش ینگش در کلخوزچی اوقات کنه بگرده. نون پزا روزی دروز کلخوزچی ده. ها چی کلخوزچی قطعی رئیس شیشته اوقات میخورده یا دسترخوان. میگو که بچم ناحرمتی نشوه. همه ما آدمیم. همین قدر من رهبری هستم. یعنی اینا کارگر هستم. من هم یک کارگر هستم. نو بسته از استاتوس. مرحمت. کنی کدام رئیس امروز بچهش تراکتوریست است. کدام رئیس بچهش در تراکتوریستی خوانوند که این وطن ما دوست می‌داریم، باید بچم کار کرد در این وطن. با امیدی با رئیسی نشه. باید تو کار که تراکتوریست شه. دیگه که من رئیس شدم تا هم رئیس، دیگری رئیس وزیر نمیشه و نه. تو بچم تراکتوریست شه. کار که این وطن در کار است.
بیارین یک تا بچه رئیس که تراکتوریست است در کالخوز کار میکنه برای وطن دوستی میکنه از وطن دوستی شونه در کالخوز کار میکنه کدامیش یگانتاش بیارین یک بچه رئیس که در پایتخت بگیم که تاکسی های میکنه ماشین های میکنه اتوبوس های میکنه ترالیبوس های میکنه برای وطن دوستی است برای خدمت وطن است بیارین یاتش یک بچه رئیس بیارین که نشون بتین مرا این بچه رئیس خدمت کرده است بیارین با مرا نشون بتین یک اولاد امام علی را بیارین که خدمت کرده است باشه در حربی وطن دوستی است وطن باید حمایت کرد لاف میزنن قانون قبول میکنن ابلوا میکنن فرزندای شما را از کوچه ها میدزدن میبرن یک فرزند امام علی را یک خش تبار اولاد نمیدونم قدش نبرش قدش نبرش یا بچهش خدمت کرده است باشه بگیریم بیاریم با مرا نشون بدین یاتش بیارین نشون بدین رستم امام علی یک روز در یگانجا خدمت نکرد گنرال گرفتگی است званиsh генералои хизматкардагӣ пачинятся доранию хау ҳам генералои падарка гирифтагиянак ҳамун звездаро хизмат кардаги генерал нест дар уҷо ҳамаш дар рустам пачинятся мекунад биёре нишон бидӣ биёре кани ватандӯстӣ аз кадом ватандӯстӣ шумо ҳарф задистед ранги ҳамун гитлере ки бояд одам қаддаш яке чанд боша фалонӣ боша бояд немис бузбала боша немис бояд чашмош кабуд боша ам тариқа дестен шумо бояд ватанадӯст будори патриоти ватан бошӣ ки чиша патриотӣ кунем патриот бошем хоин мешем аниқ патриоти мо хоинӣ аст ина ма патриоти ватанам ма патриоти ватанам ма онаша нишон метум ку дар дасти ма бизана як одам як сум бидизда ма вақти одама таъин мекунам мегӯм ки ту фалон ҷода раис мешай ку ӯ раисиране мурдана ба кала мегира ӯ раисиране бегаӣ мерава хича дор мекаша ки мара муҳтарам президент раис даъват кардеста фалон ҷода раисида ӯ кори осон нест раисӣ ҷамераи раисӣ бояд ҳар як сӯзани ӯ минтақада бояд ҷавоб битӣ бегаҳ мерава хича дор мекашаву раисила ба кала намегира на ин ки ҳозир пул дода раисӣ бихаран раис мековӣ кӯча ба кӯча вазир мековӣ ку таъин карданда намеёвӣ одамеро ҳеч ка ба кала намегира барое ки диздида намешавад дар уҷа наоборот ответственность дар калат мешавад ҷавоб метӣ ҳар як паступкада ҷавоб метӣ биёренаш биёре ма бибинем ватандӯстӣ чӣ хеле мешавад برای چی ما وطن دوست می‌دارم کمبودی وطن گپ میزنم از دوست داری ما خوین ملت چیدم شما نه گرمی ده تو خداره نه خنکی ده مردم طلب داریم وطن دوست بداره و وطن دوست داره خوین میگه فردا هم بچه هم وطن دوست بداره با مطابق قانون از کمبودی گپ زنن و اتوماتیک خوین میشون خلاص میبرینش سودش میکنین خوینی ملت وطن دوست نمیداشته نمیاد همین خونو ای سرش سر میکنیم شما را پولوی ماشینوی خریدگیتون از کدام حساب از کدام پول از کجای پولا کار کردین از همین سر میکنیم خونوی خریده شما وظیفه ها گنرال شدن رستم امام علی از کجا در کجا خدمت کرد و باید یک انسان تو گنرالی را چی کارو را باید کنه که تو گنرال شود رستم کدام انمو کارو را کرد که گنرال شد بیاین سوال جواب کنیم بیاین سوال جواب کنیم که مردک هسته همونه که همون یک پیدر کنچینی یا بز در کدام عدل کار میکرده است اما اکایما دا دست برداشتگی او را خیلی عکس صورت چه دارم اونان سکه یکو
ба худо ваҷаб ай кутанашку рудашам мекашам мегирам дар дастам бизанам ба худо қасам ваҷаб намхе рудашаку ай кутанаш ваҷаб ҳисоб кардаку мекашам мегирам аура мега ту даррозиски мара хуб гап нест видео қати зангиш задам ассалому алейкум видеоша ҷиқидай пинҳон кадай қати магаб ма даррозискам ё ту даррозиски савол дода истодам инсон ман даррозиск ҳастам ё ту мега ту даррозиски тогда чӣ тай ма пинҳон мешай ку даррозиск ма бошам бояд ма пинҳон шам ма бояд рума нишон натам ма бояд бигрезам ма бояд баҷошам ма қати ту видео қати гап зада истодам биё ҳуҷҷатҳоро мара нишон бите биё ту мардак ҳасти биё суҳбат кунем куҷо да ҳаст биё ма саволо битам биё ту мара савол бите агар ки майли ма бошам ма розӣ ҳастам ма мегардам миём ту мара ҷазо бите агар ма хиёнат карда бошам не ки ту мара кофтести он ангскетай ма пинҳон шидести аз ин маълум мешавад ки ту гунаҳгорӣ ма гунаҳгор нестам барои ман ошкор қатит гап зада истодам ва ман худам зангат зада истодам номеро та ёфта қатит гап зада истодам ай ма ӯ мегреза мега ки мара ки ту хоини уруша пинҳон мекуна мега ту хоини яке аввалин бор резка бардошт нафаҳмид ман скрин кардам гирифтам суратша ки баъд вақти ман гуфтам мо Астанаев Акмал ҳастам дига тамомам дига руша нишон намед занг мезанам намебардорам номероша ва вақтҳои охир ма ӯра занг мезанам ӯ намебардорам ма ӯра дар пошна шиштагиам ман тез занг задам естам удада тез занг мезанам ки фаромӯш накуна ки ман дар розискам ма одами розиск буда уда занг задам естам аделда тез зангиш мезанам мегум ку биё куя суҳбат кунем делара хондӣ ёли маро вақтам нест бес мегум куҷо та раст дорӣ делара хондӣ делаи мара чӣ ҷиноят доштам биё ку суҳбат кунем мега ту инҷа биё инҷа бобат гап мезанем инҷа биё инҷа бобат гап мезанем ӯ аз хуҷанд бидаст бо гуфтам вали ман унҷа биём ма аз кӯтанат як ваҷаб рӯдата кашида гирам сони мефаҳмӣ ту қати ки бозӣ кардагита рав мега мекиша телефонша мегум биё хи гап занем падарин аналат биё думба тавмета ӯ бо делаи ма дар дасти ӯ аст ӯ бояд хонаи мо меояд тез хонаи мо меояд ози вақтҳои охир наомада истодааст чам мега ки намеяд ку бачаам оз тинчидааст гуфтам оли меояд анзиқ наша бо ӯ делаи мара мебурдааст делаи ма дар даст хонаи мо меояд шав меомад рӯз меомад баъд ман шав занг задам рӯз занг задам ҳар рӯз занг задамаш маам дигаам номероша ёфтам аммо ама чишаку занг задан мегирифтамаш занг мезадам командир биё ку як суҳбат кунем камтара қати худо маам инсони даррозискам рӯша пинҳон мекуна як рӯз занг задам случайна бардоштамон дар кадом хона буд кадом духтар қати буд хулас ними духтар тофтамон дар ки ҷое буд аниқ чӣ буд барое ки дар пеши занашу тари дар рӯз мисол гирем тоҷикистон дар гдета бигем ки соатҳои 2-3 мисол гирем рӯз да ҳеҷ қати занаш тари либличхов намерава ва резка телефона киштам қазанг мезанам дига намебардорам инай хеле ҳастанд биёен қонуни ватандӯстиро қабул мекунем ва дар ватандӯстӣ гап мезанем аз рӯи қонуни ватандӯстӣ ҳар як инсоне хиёнат кард ӯро гап мезанем меброрем видеоша ва ку мебинем ин қонуни ватандӯстӣ моро зиндон мекуна ё ки ҳимоя мекуна ватандӯстора ва биёрен як дествай мара ки ман ватана фурӯхта бошам ё ки як сухани ман хиёнат дар ин ватан бошам биёрен ва ҳамун тӯҳмате ки аз хориҷ пул мегирӣ кадом пул номаълум аст ва ҳеҷ кадоми доказата надорем
هیچ کدامید نداریم برای که ما نمیگیریم و ما دکزت داریم که امام علی رحمان از خارج سالانه چندین میلیارد دلار به نام گرانت فایده برای برداشتن اکونومیکای تاجیکستان برای برداشتن ابرزوانی تاجیکستان میگیره لیکن یک تین پول در یگان جا نمیره اولادش قطعی کیف کرده خورده خورفته است ما دکزت میکنیم میره که حجتش قطعی ای سایت های دولتی رسمی دنیا دکزت میکنیم که امام علی رحمان در طول 30 سال چندین میلیارد دلار پروستا تا گرفتگی است و کجا کدگی است نامعلوم ما دکزت میکنیم میره فکتاش قطعی یک دونه فکت بیارین دکزت کنین یک دونه فکت دکزت کنین که اگر من گرفتگی باشم یک سوم پول از یگان خارجی یا که یک خارجی کوراتری کنه مرا گپ یاد بده بیارین ما خودم نمی حاضر میخیزم میرم وعده دادیستم میخیزم میرم در پیش تاجیکستان مردم میشینم بگیرین میگم اینا مرا لبای خیز سودم کنین برای که ما برای اینمی گپا را گفتن مرا کوراتر داشتم یا که مرا پول میدادن مرحمت بیارین یت یکی یت هم یافته نمیتونین برای که ما یگان که گرفتگی نیستم و هیچ کنه مردم نمیگیرن هستن آدمایی میگیرن خیلی شوری موری دارن یکی هستن آدمایی که نمیگیرن تکشتو گفتی همو گپو مبارک شوه قانونی نوتون قبول کنیم ما انتظاریم قانونی نو و سر میکنیم همو کیف لازاده ها از دپوتات ها با مطابق قانونی نو وطن دوستی میبینیم که چقدر یا وطن دوست داشتن و چرا اینقدر پولی وطن از دوستداری دزدیدن بردن خارج از دوستداری در خارج خونه خریدن از دوستداری گراجدانستوی خارج دادن فرزنداشون همش فرزنداشون شهروند روسیه و شهروند دیگر دولت را گرفتن این از دوستداری است ما فکتش میگیرم میارم فکتش میدونم سه تاشه فرزنداش گراجدانین روسیه هستن این از دوستداری بود فرزنداشون گراجدانین روسیه کردن این پاتریوتی وطن بوده وطن دوستی بود از وطن دوستیشون فرزنداشون روسیه ده خونه خریدن دادن فرزنداشون در روسیه گراجدانین کردن روسیه ده این از وطن دوستی چند تا دیگه گراجدانین قزاقستانن چند تا دیگه گراجدانین آذربایجانن یا از دوستداری هستن گند وطن دوست میدارن که از دوستداریشون فرزنداشون شهروندی دیگه دولت کردگیان خانه را در دیگه دولت خریده با فرزنداشون دادگیان که تا که در اونجا اینجا که پولی تاجیکستان دیده بردگی در اونجا بانک‌ها دا موندگی ولاجیت کردگی در گوناگون سفیره ها اینجا که بخره خور و سالانه ماهانه گند وطن سخت دوست میدارن تاکشتا وطن دوست داریتون مبارک شود اگر این ملت وطن دوست میداشتن شما یک روز در اونجا حکومت داری کردن نمیتونستین یک روز پرابلم سر همی است که ملت وطن دوست نمیداره ملت دوست نمیداره و ملت وطن دوست نمیداره ملت یکدیگریش دوست نمیداره شما شکر بگین که نمی تقسیم ملت باعث شد که شما ایتاری دوست بدارین وطن و 30 سال دوست داری کرده پولوش بدزدین میدانه نمیره این ملت برای شما را همون خرشیدگی است میگن که خرکارش حلال گوشتش حرام این ملت خودش حرام است پولش برای شما حلال مهنتش برای شما حلال زده ایستادین چریده ایستادین میلیاردهای خلق جمع کرده گرفته کیف صفا کرده اینامی ملت پولا گرفته خورده زمینای سرزمین فروخته که تایید ارنده داده میلیارد قطع کیف کرده خورده گشته ایستادین کیلوش کنده فروخته همه را فروخته سویتاشون فروخته کیف کرده خورده ایستادین میلیارد سالانه کار کرده اما این ملت خودش گنده ملت وزی ستاتوسی خره بازی داره خره کارش حلال خودش حرام
ملت بایگری چیزش هر چیزی که داره میگیرین میخرینش حلالای یکی خودش حرامه. شما همه خیلی بگیم که چی میکنی قضاوت میکنی. سلامت سربلند خونتون آباد باشه. فکر نظرتون میتونین زیر کامنت بنویسین در باره نمی قانونی وطن دوستی و باز بگیم که وقت چید باز نبار میکنم. وطن دوستی مبارک و قانونی وطن دوستی مبارک برای همتون. سامان کیف که خشبرود کیف که رستم امامعلی одих که آزاده вообще گفتی همو گپا که شکر نه زندگی که کیف صفاته بکه چند قدری میفوره. برای که شما دوست میدارین که میگن که خداوند کدامی که از خداوند بسیار پرسه با همون میترز نه شما بسیار پرسیدگی این همون وقتش ده همون اوتاد کم بغلیش ده ولوچه میخورد شکر رو کده همون سال زمان بسیاری بعد از خدا پرسیدگی بده است. همون اجابت های اوتاد در پیش خداوند قبول شده بده است که خداوند به منت دادی نگفت و خیلی تا وقتش شکر های ولوچگی میخوردی این ملت گوش بریان میخورد. انا که بیای قید دیگه 30 سالی میلاد گوش بریام شکرها یا لیچگی بخورن تو گوش بریام بخور خونتون بسوزه. شما مسخره بزرگ بخدا قسم میگم که سیرک در پیش شما که هیچی های سیرک پارلمان تا نامش ایواز کنین هم بولوش تا سیرک بنویسین که بخدا قسم میارسه سیرک بنویسین سیرک اوجا دیگه پارلمانیش نمون اوجا سیرک شید سیرک مسخره بازوین شما بخدا قسم یک گروه مسخره بازه و چخیل نمی مسخره باز در ملت باور داره دمدمی شما اومده استوده است ما همیشه حیرانم. سلامت باشین. سیرک نو مبارک با یگان چیزی دیگه که یافتین بگین. بعد هم مسئله گوه ندیدیم تا آخر چی شد مسئله گوه. هم پارلمان ده بار خیزوندین گوه زود بگیم یا اولاد بگیم همه را به انجام برسانین. همون چی بگیم از این ما هم حیرانم بگیم از اولادی گوه بگم یا زوتی گوه بگم از حیرانم. مثلا ما دانش شما را نگه دارم که شما چی قانون قبول میکنین زوتی گوه است یا اولادی گوه همین را پردلیت سکنین. اما کیم که خیزونده نشه دیگه نه تو زیرا مردمی سرسون سرگردان بیچاره چی گفتنشون نمیدونن ذاتی گو بگن یا اولادی گو. سیرک مبارک شود.